ਜਿਵੇਂ ਸੈਯਦ ਲਾਇਕ ਜਾ ਕੇ ਸਲਵਾਤ ਪੜੋ ਸੈਣ ਦੀ ਯਾਰ ਯਾਰ ਅਬ ਯੇ ਤਾਰ ਸਾਂਸ ਕੀ ਜਬ ਤੱਕ ਚਲੀ ਰਹੇ ਯਾਰ ਅਬ ਯੇ ਤਾਰ ਸਾਂਸ ਕੀ ਜਬ ਤੱਕ ਚਲੀ ਰਹੇ ਦਿਲ ਕੀ ਕਲੀ ਵਿਲਾਏ ਅਲੀ ਸੇ ਖਿਲੀ ਰਹੇ ਦੁਨੀਆ ਕੀ ਨੇਮਤੇ ਨਾ ਮਿਲੇ ਕੋਈ ਗਮ ਨਹੀਂ ਮੁਝਕੋ ਗਮੇ ਹੁਸੈਨ ਕੀ ਦੌਲਤ ਮਿਲੀ ਰਹੇ ਇੱਕ ਹੋਰ ਅਰੀਦਾ ਪਰਦਾ ਗਫਲਤ ਕਾ ਨਿਗਾਹੋਂ ਸੇ ਹਟਾ ਦੇ ਯਾਰ ਰੱਬ ਜਲਵਾ ਯੂਸਫ ਜ਼ਹਰਾ ਕਾ ਦਿਖਾ ਦੇ ਯਾਰ ਰੱਬ ਵਾਰਸ ਹੈਦਰ ਕਰਾਰ ਕੀ ਨੁਸਰਤ ਕੇ ਲੀਏ ਹਰ ਅਜ਼ਾਦਾਰ ਕੋ ਮੁਖਤਾਰ ਬਣਾ ਦੇ ਯਾਰ ਰੱਬ ਇਹ ਕਿਉਂ ਲਫ਼ਜ਼ ਮੈਂ ਅਰਜ਼ ਕਰ ਰਿਹਾ ਕਿਸ ਵਾਸਤੇ ਆਖ ਰਿਹਾ ਇਸ ਪੂਰਾ ਸ਼ੋਭ ਦੌਰ 'ਚ ਸਖ਼ਤ ਤਰੀਨ ਦੌਰ 'ਚ ਹਰ ਸ਼ੀਆ ਮੋਮਿਨ ਮੌਲਾਈ ਸੁਨੀ ਸ਼ੀਆ ਮਿਲ ਕੇ ਦੁਆਵਾਂ ਪੇ ਮੰਗਦੇ ਨੇ ਕਿਹੜਾ ਦਿਨ ਹੋਵੇ ਕਿਹੜਾ ਵਕਤ ਹੋਵੇ ਕਿਹੜਾ ਟਾਈਮ ਹੋਵੇ ਅਲੀ ਦਾ ਯਾਰਵਾਂ ਪੁੱਤਰ ਆਵੇ ਪਰੇਸ਼ਾਨ ਲੋਕਾਂ ਦੀਆਂ ਪਰੇਸ਼ਾਨੀਆਂ ਖਤਮ ਹੋਵਣ ਮਿਜ਼ਾਜ ਹਾਜ਼ਰ ਹੈ ਹਿਜਾਬੋਂ ਸੇ ਨਜ਼ਰ ਟਕਰਾ ਰਹੀ ਹੈ ਹਜ਼ੂਰ ਅਬ ਬਾਤ ਬੜਤੀ ਜਾ ਰਹੀ ਹੈ ਚਲੇ ਵੀ ਆਈਏ ਪਰਦੇ ਸੇ ਬਾਹਰ ਕਦਮ ਛੂਨੇ ਕਿਆਮਤ ਆ ਰਹੀ ਹੈ ਇੱਕ ਸਲਵਾਤ ਪੜੋ ਮਿਲ ਕੇ ਸੈਣ ਦੀ ਦਰ ਦੁਆ ਪੇ ਮੰਗਦਾ ਜੋ ਮੇਰੇ ਮੋਹਸਿਨ ਮੁਖਤਰਮ ਬਾਨੀਆਂ ਨੇ ਮਜਲਿਸ ਦਾ ਮੇਰੇ ਮੌਲਾ ਦਾ ਤੁਹਾਡਾ ਵਿਛਾ ਤੁਹਾਡਾ ਤਸ਼ਰੀਫ ਕਹਿਣਾ ਆਇਆ ਮੈਂ ਨਾ ਚੀਜ਼ ਦਾ ਪੜਿਆ ਹੋਇਆ ਦੁਆ ਮੰਗਦਾ ਜੋ ਸ਼ਾਮ ਦੀ ਮੁਸਾਫਿਰਾ ਸੈਣ ਆਪਣੀ ਬਾਰਗਾਹ 'ਚ ਕਬੂਲ ਓ ਮਨਜ਼ੂਰ ਫਰਮਾਵੇ ਮੌਲਾ ਬਾਨੀਆਂ ਨੇ ਮਜਲਿਸ ਦੇ ਰਿਜ਼ਕ 'ਚ ਇਜ਼ਾਫਾ ਫਰਮਾਵੇ ਮੇਰੇ ਬਾਦਸ਼ਾਹ ਸਖੀ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਅਲੈਹ ਸਲਾਮ ਗਰੀਬ ਨਵਾਜ਼ ਦੇ ਮਾਤਮੀਆਂ ਦੀ ਮੌਲਾ ਜ਼ਿੰਦਗੀ ਦਰਾਜ ਫਰਮਾਵੇ ਮੌਲਾ ਮੇਰੇ ਮੁਲਕ ਪਾਕਿਸਤਾਨ ਨੂੰ ਨਜ਼ਰ ਬਦ ਤੋਂ ਮਹਿਫੂਜ਼ ਰੱਖੇ ਜਿਤਨੀ ਦੇਰ ਨੌਕਰੀ ਡੇਵਾਂ ਤਬੀਅਤ ਮਿਲਾ ਕੇ ਸੁਣ ਸੋ ਇੱਕ ਮਿਲ ਕੇ ਸਲਾਤ ਪੜੋ ਸੈਣ ਦੀ ਯਾਦ ਇੱਕ ਦਫ਼ਾ ਵਾਲੀ ਤਕਲੀਫ ਕਰੋ ਜਾਗ ਕੇ ਸਲਾਤ ਪੜੋ ਸੈਣ ਦੀ أشرف الأنبياء والمرسلين ختم النبيين وما أرسلناك إلا رحمة للعالمين ਸਲਾਤ ਪੜੋ ਸੈਯਦ ਦੀਆ
سلامت رہو وست رہو ٹائم نو ذہن وچ رکھ کے میں ایک شعر قصیدے دا ان دے بعد زیادہ تو زیادہ ایک یا دو منٹ ممبر چھوڑ رہا ہوں میں پاک علی علیہ السلام دی شان دا مولا علی علیہ السلام دی شان دا قصیدے دا مصرع شروع کر رہا ہوں بادشاہ دی شان دا قصیدہ شروع کرن تو پہلے ایک رباعی سناواں تاکہ مجلس جنت بن جاوے پہلی پہلی رباعی عرض کر رہے ہیں خاک پہ نور کی مورت کو علی کہتے ہیں بسم اللہ یا علی خاک پہ نور کی مورت کو علی کہتے ہیں اور بے بدن ذات کی صورت کو اللہ اکبر خاک پہ نور کی مور ہر کسی نے اپنے پیر چنگے لگ دین ہر کوئی اپنے مرشد دی راہبر دی پیشوا دی مالک دی تعریف کر دے اس اشیاں نو کوئی ناز نہیں کوئی مان نہیں اگر ناز تے یہ ناز جو ساڈا مرشد علی ہے ناز کیوں نہ ہوئے مان کیوں نہ ہوئے دنیا بدترین قسم دے گناہگار پیو نہیں چھڈ دی بیٹھے ہو دنیا بدترین قسم دے بدترین قسم دے گناہگار باپ نہیں چھڈ دی اساں علی جیسا سردار کیویں چھوڑیے یاد اس واسطے میں پاک علی علیہ السلام دی شان دا لفظ آکھ رہا ہوں کیونکہ ہر کوئی اپنے مرشد دی راہبر دی پیشوا دی تعریف کردا ہے اسا شیعاں دا او بادشاہ ہے او مرشد او راہبر ہے جن دی 13 رجب نو اللہ دے گھر وچ آمد ہے اگر مزاج جڑے تے دے ضمن وچ ایک لفظ آکھ جاواں علی کی شان ولادت بھی بے مثالی ہے علی کی شان ولادت بھی بے مثالی ہے خدا سے فاطمہ بنت اسد سوالی ہے بی بی ادیے کہاں رکھوں تیری اس بے بہا امانت کو ملا جواب ہمارا مکان خالی ہے یالی یالی شاباش سلامت رہو میں اس واسطے اوکھا جا لفظ تہاڈی خدمت اقدس اچ پیش کیتے خاک پہ نور کی مورت کو علی کہتے ہیں امام حسین علیہ السلام غریب نواز دی مجلس وچ بولیاں توہین نہیں ہوندی بادشاہ دی مجلس وچ بولیے تے بادشاہ فرمیندے نے جڑا بندہ بول سی او دا رزق زیادہ ہو سی میرے بادشاہ فرمیندے نے میرے مالک فرمیندے نے میرے سخی فرمیندے نے تساں جتنی دیر میرے دادے حسین دی مجلس وچ آ کے بس ہو اجا بولے نہیں بیٹھے ہو میرے بادشاہ فرمیندے نے جتنی دیر میرے دادے حسین دی مجلس وچ بس ہو او ٹائم تواڈی زندگی وچ نہ لکھیا ویسے بسم اللہ کر بسم اللہ کر شاباش شاباش چونکہ اے حضرت امام حسین علیہ السلام نے پاک امام حسین علیہ السلام نے اپنے ذاکراں نو ممبر دیتا ہے اے ممبر رسول ہے ممبر حسین ہے اینو کنڈ کرنا گناہ ہے میں بادشاہ دے ممبر تے کھلو تھا ایک لفظ اور آکے میں قصیدہ شروع کر رہا ہوں چونکہ معصوم فرمیندن میرے دادے حسین دی مجلس چاہو تے بولو سخی فرمیندن جڑا بندہ میرے دادے حسین دی مجلس وچ آ کے بول سی جڑا بندہ میرے دادے حسین دی مجلس وچ آ کے بول سی او دی قبر وچ میں ایک نہیں اسا 14 بول سا یاد خاک پہ نور کی مورت کو علی کہتے ہیں اور بے بدن ذات کی صورت کو علی کہتے ہیں ہم سے معراج کے پردے کی کہانی تو سنو ہم تو اللہ کی ضرورت کو علی کہتے ہیں تھوڑا تھکے ہویا نعرہ سن کے ایک لفظ ہو رہا کہ میں قصیدہ شروع کر رہا ہوں کیونکہ جڑے بندے ٹردیاں تھک جان جڑا گھوڑا
ਅੱਡਿਆਂ ਹੀ ਭੱਜ ਕੇ ਨਾ ਨਿਕਲੇ ਉਹ ਕਿਵੇਂ ਗੁਜਰਾਤ ਪਹੁੰਚੀ ਸੁਭਾਨ ਸੁਭਾਨ ਸ਼ਾਬਾਸ਼ ਮੈਂ ਬਾਦਸ਼ਾਹ ਦੀ ਸ਼ਾਨ ਦਾ ਕਸੀਦਾ ਸ਼ੁਰੂ ਕਰ ਰਿਹਾ ਕਿਉਂਕਿ ਮੇਰੇ ਸਾਹਮਣੇ ਪਾਕ ਅਲੀ ਅਲੈ ਸਲਾਮ ਦੇ ਆਸ਼ਕ ਬੈਠੇ ਹੋ ਮੌਲਾਈ ਬੈਠੇ ਹੋ ਡਰੋ ਨਹੀਂ ਪਰੇਸ਼ਾਨ ਨਾ ਹੋਵੋ ਅਲੀ ਕੇ ਨਾਮ ਸੇ ਤੂਫਾਨ ਖੌਫ ਖਾਤੇ ਹੈ ਅਲੀ ਕੇ ਨਾਮ ਸੇ ਤੂਫਾਨ ਖੌਫ ਖਾਤੇ ਹੈ ਜਿਨ੍ਹੇ ਯਕੀਨ ਨਹੀਂ ਹੈ ਵੋ ਡੂਬ ਜਾਤੇ ਹੈ ਫਰਿਸ਼ਤੇ ਕਬਰ ਮੇਂ ਕੁਛ ਔਰ ਪੁੱਛਤੇ ਹੀ ਨਹੀਂ ਫਰਿਸ਼ਤੇ ਕਬਰ ਮੇਂ ਕੁਛ ਔਰ ਪੁੱਛਤੇ ਹੀ ਨਹੀਂ ਜ਼ੁਬਾਂ ਪੇ ਨਾਮ ਅਲੀ ਸੁਣ ਕੇ ਲੌਟ ਜਾਤੇ ਹੈ ਯਾਰ ਛੱਡ ਦੇ ਦਰ ਗਹਿਰਾ ਦੇ ਸਾਰੇ ਬਣ ਜੈ ਲੀ ਲਜਪਾਲ ਦਾ ਬਣ ਜੈ ਲੀ ਲਜਪਾਲ ਦਾ ਛੱਡ ਦੇ ਦਰ ਗਹਿਰਾ ਦੇ ਸਾਰੇ ਬਣ ਜੈ ਲੀ ਲਜਪਾਲ ਦਾ ਬਣ ਜੈ ਲੀ ਲਜਪਾਲ ਦਾ ਪਾਲ ਦਾ ਛੱਡ ਦੇ ਦਰ ਗਹਿਰਾ ਦੇ ਸਾਰੇ ਬਣ ਜਾਲੀ ਲਜਪਾਲ ਦਾ ਬਣ ਜਾਲੀ ਲਜਪਾਲ ਦਾ ਵੇਖ ਤਾਂ ਸਹੀ ਰੰਗ ਕਿਵੇਂ ਲੱਗਦਾ ਏ ਵੇਖ ਤਾਂ ਸਹੀ ਰੰਗ ਕਿਵੇਂ ਲੱਗਦਾ ਏ ਕੋਈ ਨਹੀਂ ਨਾ ਦੇ ਨਾਲ ਦਾ ਛੱਡ ਦੇ ਦਾ ਸੁਭਾਨ ਸ਼ਾਦੀਵਾਲ ਦਾ ਹੋਣਾ ਕੋਈ ਜੁਰਮ ਤਾਂ ਨਹੀਂ ਨਾ ਛੱਡ ਦੇ ਦਰ ਗਹਿਰਾ ਦੇ ਸਾਰੇ ਬਣ ਜਾਲੀ ਲਜਪਾਲ ਬਣ ਜਾਲੀ ਲਜਪਾਲ ਦਾ ਛੱਡ ਦੇ ਦਰ ਗਹਿਰਾ ਦੇ ਸਾਰੇ ਬਣ ਜਾਲੀ ਲਜਪਾਲ ਦਾ ਬਣ ਜਾਲੀ ਲਜਪਾਲ ਦਾ ਤਬਲੀਗ ਦਾ ਬਹਾਨਾ ਕੌਣ ਦੀਵਾਨਾ ਜਨਾਬ ਸ਼ਮਸ ਤਬਰੇਜ਼ ਸਰਕਾਰੇ ਸ਼ਮਸ ਤਬਰੇਜ਼ ਕੌਣ ਸ਼ਮਸ ਤਬਰੇਜ਼ ਜਿਹੜਾ ਹੱਥ ਚ ਗੋਸ਼ ਦਾ ਟੁਕੜਾ ਚਾਹ ਕੇ ਅਲੀ ਅਲੀ ਕਰਦਾ ਟਿੱਬੇ ਤੇ ਖਲੋਤਾ ਹੈ ਸੂਰਜ ਨੂੰ ਮੁਖਾਤਿਬ ਹੋ ਕੇ ਆਦਾ ਹੈ ਤੂੰ ਅੱਲਾ ਦਾ ਸ਼ਮਸੇ ਮੈਂ ਅਲੀ ਦਾ ਸ਼ਮਸਾ ਹੁਕਮ ਲੈਂਦਾ ਮੈਨੂੰ ਗੋਸ਼ ਦਾ ਟੁਕੜਾ ਭੁੰਨ ਖੜੇ ਸੂਰਜ ਸਵਾ ਨੇ ਦਿੱਤੇ ਆਏ ਗੋਸ਼ ਦਾ ਟੁਕੜਾ ਭੁੰਨ ਕੇ ਦਿੱਤਾ ਹੈ ਅਲੀ ਦਾ ਦੀਵਾਨਾ ਨਾਲੇ ਖਾਂਦਾ ਹੈ ਨਾਲੇ ਐਲਾਨ ਕਰਕੇ ਆਦਾ ਹੈ ਛੱਡ ਦੇ ਦਰ ਗਹਿਰਾ ਦੇ ਸਾਰੇ ਬਣ ਜਾਲੀ ਇੱਕ ਜਾ ਕਿਨਾਰਾ ਸੁਣਾ ਨੀ ਜਨਮ ਦਾ ਬਣ ਜਾਲੀ ਲਜਪਾਲ ਦਾ ਛੱਡ ਦੇ ਦਰ ਗਹਿਰਾ ਦੇ ਸਾਰੇ ਸ਼ਾਬਾਸ਼ ਬਣ ਜਾਲੀ ਲਜਪਾਲ ਦਾ ਲਜਪਾਲ ਦਾ ਵੇਖ ਤਾਂ ਸਹੀ ਰੰਗ ਕਿਵੇਂ ਲੱਗਦਾ ਏ ਵੇਖ ਤਾਂ ਸਹੀ ਰੰਗ ਕਿਵੇਂ ਲੱਗਦਾ ਏ ਕੋਈ ਨੀ ਅਨਾਦ ਨਾਲ ਦਾ ਛੱਡ ਦੇ ਦੇ ਸ਼ੇਰ ਸੁਣਾ ਜਾਵਾਂ ਇਮਾਨ ਤਾਜ਼ਾ ਹੋ ਜਾਵੇ ਦਿਲ ਨੂਰ ਇਮਾਨੀ ਨਾਲ ਮਨਵਰ ਹੋ ਜਾਵੇ ਅਲੀ ਆਲੇ ਡਰਦੇ ਨਹੀਂ ਅਲੀ ਦਾ ਇੱਕ ਦੀਵਾਨਾ
میرے آقا دا حکمستانہ کون بودلا بہار سلطان سندھ میرا مرشد سخی شہباز کلندر جنہاں کتاباں چ ارشاد فرمایا حیدریم کلندرم مستم بندہ مرتضی علی ہستم پیشوائے تمام رندانم کہ سگے کوئے شیر یزدانم صبح دویلا سرکار کلندر کبریا دا دیوانہ بودلا بہار سیمن دے چوک اچ کھلوتا ہے اعلان کر کے آ دے علی حق کے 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 شیروں سنا رہے ہیں جڑا مومنہ دیاں زاکرہ دیاں کاپیاں چھ نہیں تے مومنہ دیاں موبائلہ چھ نہیں لفظ آکھنا چاہتا علی دے دیوان اعلان کیتا ہے علی حق کے علی حق کے اس ویلے دے راجے دے لوگ آئے انہاں آکے آکے آج تینوں چھوڑ دے ہاں کل تینوں اتھائیں ڈٹھا تیری لاش دے ٹکڑے کرے سا علی دا دیوانہ مسکرا کے دے گل کل تے نہ چھوڑ اج میری لاش دے ٹکڑے کر انہاں ٹکڑے نوں جلا دے خاک نوں چا کے سندھ لے دریا چھٹ چھوڑ اگر دریا دی ہر لہر چولی حق دی آواز نہ آوے تے علی دا مستانہ ہی نہیں ڈوجڑی چڑھے آئے تاریخ سنت نگاہ مار او علی دا دیوانہ بودلا بہار سیمن دے چوکج کھلوتا اعلان کر کے آ دے علی حق کے جڑاں اس اعلان کیتا ہے لوگاں نے آ کے ذبح کیتا ہے سرکار بودلا بہار نو ذبح کیتا ہے ذبح کیتا ہے لاش تے ٹکڑے کیتے ن اتھوں تک کتاباں نے لکھے جو بودلا بہار دے گوشت نو لوگاں نے ہانڈیاں وچ کنیاں وچ پکاونا شروع کیتا ہے شام ڈھلیے سرکار کلندر دے سارے ملنگ آئے ان سے کی فرمائے تو سائے او بودلا بہار ریا ہمت ہے سنا ماں شیر بادشاہ جڑی جگہ تے روز ویک دیا اج ویک ہے اتھا بودلا بہار کوئی نہیں سکھی گودڑی چاہی اس مقام تے آئین آ کے ویک ہے واقعی بودلا بہار کوئی نہیں لیکن خون موجود اس خون تے باجویا سرکار نے گودڑی بچھائی غصے نال ارشاد فرمایا بودلا بہار سکندر چادر دے تلے والی دا دیوانہ اٹھے آواز دے کہ دے جیوے میرا مرشد لال کلندر بسم اللہ یا علی سخی فرمایا بودلا بہار کن گیا ہمیں بودلا بہار کیا جواب نہیں دے ٹکڑے ٹکڑے ہویا سارا نام علی جان تو پیارا صدقے ٹکڑے ٹکڑے ہویا سارا نام علی جان تو پیارا ٹکڑے ٹکڑے ہویا سارا نام علی جان تو پیارا مار کے نارا بودلا اٹھیا مار کے نارا
رسم قدیم شریفہ زیادہ نہیں میں پڑھنا ممبر چھوڑ رہا ہوں تھوڑی طبیعت رہے کہ دل جڑے ہے طبیعت ہے دستور دہرت آوے نیڑے وقت رہائی دا دل خوش تھی مرزاد پر وکرے رنگ وچ شام وچوں پی میرا چم زخمی بازو بکر دے تے فرما ਕਿਵੇਂ ਛੋੜਾ ਸ਼ਹਿਰ ਸਕੀਨਾ ਦਾ ਮੈਨੂੰ